پچھدن بھئی اساں دعوت کیوں گھدے؟ اساں دعوت اے السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اسی میں تہاݙا بھرا محمد چیتو نے شعیب ولاگر دا یوٹیوب چینل، سارا کجھ جنہاں نے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، فائنلی سبسکرائب کر گھنو، گھنٹی نشان کوں دبا گھنو، کیوں کہ تہاکوں روزانہ دیسی ماحول دے ولاگ، تازہ تازہ تہاکوں ولاگ ملدے رہ ویندن۔ اے ڄٹاں دی زندگی بارے تہاکوں بڑی بڑی معلومات ݙینے۔ اور اڄ تہاکوں اے ݙکھیندے پئے بھئی اساں اے اڄ اللہ دے ناں دی دعوت کیتی ہے۔ میں تے حسیب بھرا اساں ویندے پئے سے، اساں کوں پاݨی دا وارا وی ہے، تے او وی لئی آؤں۔ ہک تے ݙو شکار دے نال ہمسایاں کوں وی اللہ دے ناں دی دعوت کیتی، او وی ݙتوں ویساں۔ اے ہوندے بھئی اللہ نال دعوت کرݨ کوئی گناہ جرم کائنی۔ سر اللہ دی راہ تے کیتے سے، اللہ انہیں اجر وی ݙیندے، ہک تے وٹا اللہ سئیں 10 ݙیندے۔ باقی ویور تساں وی کیتی کرو، اگر تساں شہری ہو، دیہاتی ہو، ہمسایاں نال بݨا تے رکھی کرو۔ ہمسایہ ماء پیو ڄایا، ہمسایاں نال بڑی چس ہوندی ویور۔ ہمسایاں نال جتی بندہ اوکھے ویلے ہمسایہ پکڑدن، رشتہ دار تاں دور ہوندن۔ کجھ اگر ݙکھ ہی بݨ پوے، رشتہ دار بعد وچ ہن، سارا کجھ پہلے ویور ہمسایہ ہوندن۔ ویور اے تساں ݙیہدے پئے سو کہ اساں اے ٹوکے گنڈے لڳ ڳئن۔ بالکل ٹوکے گنڈے ریڈی ہن، یعنی کہ پاݨی کائنی خالص، اے شو پاݨی ہے۔ تے اے شو پاݨی وی لاوݨے تاں پچھوں ٻدھݨ ویسوں۔ پہلے اے اساں ویور اے نال ہمسایاں دے گھر اے کھڑن، انہاں دے گھر تاں آ ڳئے ہیں ویور۔ اے ݙیکھو ویور تہاکوں درخت، جیویں میں پچھلے ویڈیو تہاکوں یکے درخت ݙکھا ݙتن، اے وی ہے کہ اوہے درخت کھڑن۔ انہاں درختاں دے بڑے فوائد ہن۔ ہاں، باقی ٻیر بچ ڳئی، تہاکوں انشاءاللہ ولا اڳلے ولاگ چ، اڳلے ولاگ چ ݙیکھسو، جیڑھا او آسی، اوندے وچ تہاکوں ٻیر دے بارے انفارمیشن ݙیسوں۔ باقی ویور حسیب خان کول پچھدے ہیں، کوئی ڳالھ کرے کم دی، ایندے کول پچھ گھنے ہیں۔ السلام علیکم حسیب بھرا۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ الحمدللہ، توں سݨا۔ مہربانی کیتی کرو ویور کوں سپورٹ کیتی کرو، ایں میرے یار شکارن کتے کوں مہربانی کیتی کرو ایکوں۔ زبان نہ ماری کر یار، توں اے سپورٹ ذری یار میرے کوں کیتی کرو، مہربانی کیتی کرو۔ اے ویور ݙاڈھے ولاگ بݨائے کھڑے، مہینہ ݙیڈھ تھی ڳئے۔ ایہو مہربانی کیتی کرو، ولاگ بݨایا کرو۔ دھماکے دار اساں ویڈیو سیڈیو بݨیندے ہیں، مہربانی کیتی کرو۔ باقی ویور کوئی تہاکوں اپݨا واٹس ایپ نمبر ݙے، جنہیں کول وی اگر چاہیدا ہے۔ ہائے۔ اے ݙتی نہ ہوں۔ ویور کہ چاچو میݙا پیغام آ ڳئے بھئی، ویور ݙتے ہو بھئی پاݨی اے ݙے تے جلدی آؤ، پاݨی دا چکر لاؤ، کیونکہ پاݨی لوڑ ڳئے سارے علاقے اس میں درخواست وی کیتی تے دھی چود کتا راہ تے ٻدھ کھڑے، اللہ انہاں برباد کرے تے بلوچاں کوں۔ چلو کوئی ڳالھ نہیں بلوچاں۔ باقی ویور اساں حالی اتھوں پئے کرینے بریک، ول اڳوں کریسوں کنٹینیو۔ ٹھیک ہو ڳیا۔ Welcome back, welcome back. Viewer کیسے تو ݙیہدے پئے سو ول ولاگ دا آغاز کر تے، ولاگ دا آغاز کیتا، ݙیہدے پئے سو بھئی اے کھل پاݨی ویندا پئے۔ ویور کھل پاݨی ویندا پئے، لیکن اساں وی ویور اے ݙیکھو، اے میرا کزن حسیب خان، اساں ویندے پئے اے چا بکھی والا دے، اساں نیڑے آئے دے۔ ویور کہ اپݨے پاݨی چکر لاوݨے پئے، اساں کجھ پاݨی ویندے موٹر تے، ول پچھاں ولدے کوئی گھر دے وی کم ہن، چکو کالج دے وی کم ہن۔ پھنبیراں بھوے کھڑے کالج والے۔ میں اونکوں آکھیا سویرے دا جیڑھا فجر دا پاݨی وارا او لاوݨ ڄلوں چکر۔ موری تے ڄلسوں پئے، کیونکہ سویرے ہفتہ ہوسی، اتوار وی ہوسی، فری ہوسوں، کم ایݙے ہوسی کائنا، کیونکہ اتوار دا ݙیہاڑے اپݨا۔ ویور کہ باقی سپورٹ کیتی کرو، لائک کیتا کرو، گھنٹی نشان کوں دبیا کرو۔ باقی جے تو میری شارٹ ویڈیو تے جے ماشاءاللہ ویوز ݙیندے کھڑے ہو نا، ایویں لانگ دے وی ایویں ݙے ݙیونا، ہک ݙو ویڈیو میرے ملین کرا ݙیو۔ الحمدللہ انکم آویسی۔ انشاءاللہ میں اللہ رب العزت کوں حاضر ناظر من تے اڄ پکا تہہ دلوں وعدہ کرنا، میرا واچ ٹائم جیڑھلے 100 گھنٹہ تھیندا پئے، اساں ہوں کپاہ ہی سݨا گھنسوں۔ تے انشاءاللہ جلال پور وݙے ہوٹل وچ ویندے بس چھڑا کیک کاٹسوں، ٻئی کشا کائنا کھاسوں، کیونکہ خالی غربت ہے، غربت۔ ٹھیک ہے ویور؟ ہݨ اوندے وچ کوݨ کوݨ بندے ہوسن، ہݨ او وی تہاکوں ݙسیساں، او ول اڳلے ولاگ ݙسیسوں، تے اوندے وچ کیڑھے کیڑھے میں بندے رکھساں، کیویں رکھساں۔ باقی ویور، اڄ تہاکوں اپݨی گھڑی دے بارے متعارف کرویندا پیاں۔ اے ویور میری گھڑی ہے، اے ہی ہا۔ جیڑھی کہ گھڑی آہدن، اکثر بندے بھئی گھڑی وی پچھدن بھئی کیڑھے ہتھ تے پاوݨی چاہیدی ہے، کیویں پاوݨی چاہیدی ہے، ایندے بارے تہاکوں انفارمیشن ݙے ݙیواں۔ ایندے بارے کیا انفارمیشن ہے؟ ایندے بارے اے انفارمیشن ہے، گھڑی مرد کھٻے ہتھ تے پاوے، اونکوں دیدہ زیب ݙیندی ہے، یعنی کہ خوبصورت لڳدی ہے، بیوٹیفل لڳدی ہے۔ کیوں بھئی اے جیڑھا نا سڄے ہتھ اکثر چھوہریں پیندن، چھوہریں بھئی اے ہوندے نا جیڑھا کہ اتھاں فرنٹ دے، اے ایں جا دے اتے او پین، یعنی کہ کلائی دے اتے اپݨی پین سڄے ہتھ دے۔ مرد دے اتے ہووے اے ایں طرح دے، جیویں میں پاتے نا، ݙیکھو اے گھڑی کیڑھی ہے؟ گھڑی پتر برانڈ گھڑی ہے، عام کو گھڑی کوں سمجھایا نا۔ اے بھائی جان، میرے سوال دا جواب ݙے۔ ہاں ݙس۔ کہ دعوت اپاں کیوں کیتی ہے؟ دعوت، حسیب خان بڑا اچھا کوسچن ہے، بھئی اساں دعوت کیوں کیتی؟ اساں دعوت، اے مثال ہے کوئی اساں بزرگاں کوں ایصال ثواب واسطے کیتے، دعوت کیتے، ݙوجھا اللہ دی رضا کیتے، یعنی کہ اللہ سئیں ہیں ڳالھ شاہ رضامند تھئے، تو سارے توفیق لکھ ݙتے، اساں دعوت کیتے، اللہ سئیں ہیندے واسطے ہک دے وٹے 10 ݙیسی۔ ٻیا لالا حسیب بھرا کوسچن۔ بڑا اچھا کوسچن کیتا حسیب خان، ایکوں داد ݙیوݨی چاہیدی ہے۔ تساں وی داد ݙیسو، سپورٹ کریسو، بڑا زبردست کویشچن کیتے۔ حسیب بھرا کوئی ٻیا کویشچن۔ بھائی جان، ایݙے میرے کیمرہ کرو، دعوت تے کیا کیا آپ پکائے؟ اے بھائی جان کوں ݙسیسو تاں ویوراں کوں۔ ہاں ویور، ݙوجھی ڳالھ اے وی کم دی ڳالھ ہے بھئی کیا پکائے وے؟ ویور، اساں الحمدللہ دیہاتی ماحول ہے، دیہاتی ماحول جیڑھی کوئی نظام چلدے نا، او تہاکوں اوندے بارے ݙسیندے پئے ہیں۔ ویور، اساں پکائے، الحمدللہ، شکر مالک دا احسان ہے، گوشت پکائے سے، ٹھیک ہے۔ تے نال چاول تاں کائناں ہن، بس چھڑا گوشت تے بھئی او ہمسایاں دے گھر گوشت تے روٹیاں پچا ݙتے سے۔ وݙا بھلا دیگڑا پکایا سے، دیگ تاں کینسل پکائی۔ دیگ تے سوچیندے کھڑے ہیں بھئی ݙالے دا بھت چاڑھوں۔ اور تساں کہ نہیں، شہری بندے کائنی کھادا ݙال بھت۔ ویسے جس کو دلیا بولتے ہیں نا، دلیا، او چڑھیسوں انشاءاللہ۔ ول او ابو میرے کوئی روز طبیعت ذرا زیادہ خراب تھی ڳئی، ہݨ تاں الحمدللہ بالکل اوکے رپورٹ ہن، ٹھیک ٹھاک ہن۔ ول او وی چڑھیسوں۔ جی بھرا، اے تیرا کویشچن حل تھی ڳئے، ٻیا کویشچن ݙس۔ بالکل سئیں، بس اتھاں ہی اڄ دا ولاگ کریندے ہیں اینڈ، باقی سنگت ایہو سپورٹ کریسو، باقی انشاءاللہ اڳلے ولاگ ملسوں۔ باقی ٹھیک ہے، اللہ حافظ۔ ولاگ، اچھا ویور، اساں ہیں ڳالھ تے کرݨ پئے اینڈ۔ اگر تہاکوں وی کوئی مسئلہ آندا پئے، درپیش آندا پئے ولاگ دے بارے، یا بھئی اساں بھی انکم کر سڳدے ہیں، اے آئی ویڈیو بݨواوݨے ہوون، اوندے بارے وی اساں تساں ہو، تہاکوں شوق رکھدے ہو، تاں او وی میں تہاکوں واٹس ایپ نمبر میں ویڈیو ݙتا ڳئے، او ویڈیو ݙیکھسو پوری۔ باقی ویور، اساں ہیں ڳالھ تے کرݨ پئے اینڈ، اللہ حافظ۔ ساݙے گھنٹی دے نشان کوں دبا گھنو، ساݙے جے اڳلا ولاگ آوے تہاݙے کول بھڄ آوے، ٹھیک ہے، اللہ حافظ۔